کراچی ضلع جنوبی و میرپور خاص ءِ چاگردی نمونگاں چہ اولی بر پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ اپریل ءَ تیوگیں ملک ءِ 10 ضلعیاں چہ پولیو وائرس ءِ نمونگ رستگاں۔ کوئٹہ، چمن، نصیر آباد ءِ ضلع ءَ چہ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ احکام ءِ ردا ضلع کیاماڑی، کراچی، حیدرآباد، جامشورو، سکھر و جیکب آباد ءَ چہ ہم پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءَ اے سال ءَ انوں داں 33 ضلع ءِ چاگردی نمونگاں چہ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ کراچی ضلع جنوبی و میرپور خاص ءِ چاگردی نمونگاں چہ اولی بر پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ اپریل ءَ تیوگیں ملک ءِ 10 ضلعیاں چہ پولیو وائرس ءِ نمونگ رستگاں۔ کوئٹہ، چمن، نصیر آباد ءِ ضلع ءَ چہ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ احکام ءِ ردا ضلع کیاماڑی، کراچی، حیدرآباد، جامشورو، سکھر و جیکب آباد ءَ چہ ہم پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءَ اے سال ءَ انوں داں 33 ضلع ءِ چاگردی نمونگاں چہ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔